أدنا كرستس سامراجنا بحيل إغزابير سلزنعت كابتي قدقاد وزيئة أبنايت أنا وحرقاتيا نخص اللي ملأك إغزابير عززا كاودما أبتي وشتي بحري إنا تصليت 3 عامات تغمتت بسم سلاسي بسم سلام نايجابير أملاك مسكولاتهم فوراتي ناوز حلفنا أدنا قدست كرستس سامرا قيرلي مبل 10 حاموشتي كفال حيزة غريبة نيرة حزون كافس حلفة زغطل خوينو مبل 10 كفال حيزة غريبة لغو ملكان جيزي نادنا قدست كرستس سامرا قيرلي مبل 10 كفال إزي مسل صولتان بركتان نادنا كرستس سامرا انزل على مسكولناهن آمين دحري 3 عامات أدنا كرستس سامرا أوشتي أنا وحرخلا نخبر جيتنتو مسجاد الزجوب أبويتا نوعا مسا مسؤول من كائن جبريل أدو مريم مسؤ 10 حموشته نبيات 10 خلته هوريات 7 كلته ناردتي صاد كان سماعات دناقل كالأتوون كلهم ببسرعتهم ببمعارقهم ببنقدمون مسؤ هيرودس قتلهم حصانات نحلقهم حصان قرقس تختيلهم كم أول 9 نجد ملاك ببنقدمون ببوغنمون مسؤ تحرز كله نا إسرائيل نبوس داوود مسيو واليه نابت زبلكي سمعي رأيون إذنك خاط لوي هزبخن بيتكن أبوهن رسعي بملكي حين نبوس كفوت وكيو نسو قويتا خيومو سجدوا لنا ولا بغانو يحرم نبره كم زيلو نازمره خلو اتوما وزنور قدسان بوملኦም استفتخي فقرت እግዚአብሔር ክርስቶስ ሳምራ በሐቂ ብጽሕት ይኽናወሉ ዘመሩ በዚህ ጊዜ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ወፍቅርት ክርስቶስ ሳምራ ሎሚ ካብ ዝሓለፈ ዓለም ናብቲ ዘይሓልፍ ዓለም ወስደክ መጽ ያለኹ በላ ድኻንኪ ናብ ዕረፍቲ ሓዘንኪ ናብ ሓጎስ ሽግርኪ ናብ ብልጽግና ተለዊጥልኪ አሎ በሐቂ ብለኪ ኣለኹ بفصم حاجوس تسكارك زجبرة عم منجست سماعات وحجوسة إيه أو شجر ويون أو جزء جنقط بأمنة نسنكين تسويعو كم من كراسجان كم من كرانس من كرحنا إيه نايجر الخزانة ذا صحافة ويون ذا صحافة أنا دمواسمو عم صحافة وتكسعفوا اللي إيه بيت كريستيان كسرح ويون ذا سرحة أنا دما أونا منجست سماعات نصوها درش خدال ولو إيه بسنكي نتمين زبلعه أنا لما بعلت عروي خاوست قرص السجاي كولعه إيه بسنكي نصمو حفن ما يزستيه أنا لما بعلت عروي خاوست فس السدمي فستيه إيه بعالكي أوز خبر العلت طواف عطان زيتي ويون نصه سرناي كم زي عمسله كل ما بعزهابه نموس وقته كم ناي أبراهامن ملكز عليك أنجيره كقبل اللي إيه بلا بزي جيزي وقويتاي مدهاني يسوس كريستوس أنا ماري خاو قدمي خاو بقصن تدارخي بس حنساب تزارف قدلي ولتو السدمات تزارف قدل كلخي ولا سيغاي زغبر اللبوتا آويك تأزيزي خاو ولتو السدما مقاوركي أو زابون بتتبها اللسيتي يخوون ولا نجرجنا سيغاخي أو وشت مريت قبر يسلا زوالكو في ما تحزني خنياتو أو دحراي زمن وعليك تنسئية ولا نساخاء وقويتاي تسكاري إنا قبر سمي إنا صوعة أو قصريتي بسمي استهانة بيت كريستيان استقابرة كسع خندي ولدك محر اللي أخا ولدتو نسدما كسع 10 ولدك محر الكية ولا نزي قال خدان أو زها ولا جيزي أسيت حبست داقما يون زاد السيت كم دورة هورن كم دورة زيتن كزخبرت تكون ولا كم ودما نزام سجاخي تعرف اللبوتا قدس كوا أخبر كوا مصحف تزاروا يسمع خندخي نسب بوتا يخونن زقدسو سبين بوتا زقدسو سلازي نجر كا نمقابركي قدس كوا أخبر كوا سما دما دبره محرت تبهيلا تسيين ويون تزوع بحقي بلكي ኣለኹ ናብቲ ስጋ ክስተቀወሮ ቦታ ኸይዱ መኻነ መቃብር ክስተሳለመ ናይ ወላዲት ማርያም መቃብር ክስተሳለመ ገይረ ብቆጽረል እየ بحقي بلكي ኣለኹ
ንዓኺ ዘኽበረ ኩሉ ኣነ ድማ ኣብ መንግስቲ ሰማይ ከኽብሮ እየ ንዓኺ ዘፍቀረውን ከፍቅሮ እየ ዳግማይ እውን ፍቕርተይ ክርስቶስ ሳምራ እዚ ናይ ሎሚ በዓልኪ ናይ ሓጎስ መዓልቲ እዩ ከምዚ ኢሉ ኣብ ልዕሊ ብዙሓት ሰራዊት ሸማ ክብርኺ ምስ ናይ ኦሮንን ሙሴን ክብሪ ዝመዓራረ እዩ ክብርኺ ምስ ናይ ጴጥሮስን ጳውሎስን ክብሪ ዝመዓራረ እዩ ክብርኺ ምስ ክብሪ እቲ ንሰይጣን ዝሰዓሮ ህፃን ፊልጶስ ዝመዓራረ እዩ ክብርኺ ምስ ናይ አንጦኖስን ማቃረስን ክብሪ ዝመዓራረ እዩ ክብርኺ ምስቲ ፀሓይ ሊዳ ተባሂሉ ዝፅዋዕ ምስ ክብሪ ናይ ቅዱስ ጊዮርጊስ ዝመዓራረ እዩ በላ ኣብ ደብረ ጽዮን ምስ ሊቀ ዲያቆናት እስጢፋኖስ ከም ትዝምሪ ገበርኩኺ ብሓቂ ንዓኺ ዘፍቀሩ ኩሎም ዝተመስገኑ እዮም ነቢ ዳዊት ብዘካቲ ብቕንዕና ዝመላለስን ጽድቂ ዝገብርን ሓቂ ዝዛረብን ኦ እግዚአብሔር ኣብ ድኳንካ ዝሓድር መን እዩ ኢሉ ከም ዝተዛረበ ስለዚ ድማ ንዓኺ ዘኽብሩ ኩሎም ኣብቲ ንስኺ ዘለኽዮ ቦታ ኣትዮም ምሳኺ ክሕጐሱ እዮም ምዚ ኣምላካዊ ቃል ድማ ብዕለት 24 ነሓሰ ኣብ ናይ ኣቦና ኣብ ተክለ ሃይማኖት በዓል ዝኽበረሉ ነብሳ ካብ ስጋኣ ተፈለየት በዚ ጊዜ ድምፂ ነጎድጓድን ብልጭልጭታን ኮነ ነቢ ዳዊት ብፍርሓት ብምቅጥቃጥ ንእግዚአብሔር ዕልል በሉ ኢሉ ከም ዝተዛረበ ናይ መላእኽቲ ሰራዊት ጻድቃን ሰማዕታት ኩሎም ዕልል እናበሉ ኣመስገኑ ንሳ እውን ምስኦም እናተሓጐሰት ኣመስገነት ካብኡ ድማ መላእኽቲ ኣብ ኢየሩሳሌም ሰማያዊት ኣብጽሕዋ ኣብ ቅድሚ ዝፋን እግዚአብሔር ከዓ ሰገደት ካብዚ ንዳሕር ጎይታ ንሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ንፍቕርተይ ክርስቶስ ሳምራ ናብቲ ወላዲተይ ማርያም ትነብረሉ ቦታ ውሰዳ በሎ ቅዱስ ሚካኤል ድማ ናብቲ ዝኣዘዘልኩ ቦታ ንኺድ በላ ቅዱስ ሚካኤል ሒዝዋ ክኸይድ ከሎ ኣዝዩ ዘደንቕን ካብ ፀሓይን ወርሕን ከዋኽብትን ንላዕሊ ዘብርህን መንበሪ ረአየት ነቲ መንበር ምስ ረአየት ከዓ ኣዝያ ፈትወቶ ኣሜን ስለቃሉ ቃልዋለት ቅዱስ እግዚአብሔር ኣምላክና ዝኸበረ ዝተመስገነ ይሁን ናድና ቁርስ ቅድስቲ ክርስቶስ ሳምራ ጸጋ በረከታ ይሕድረና ኣማላድነታ ኣይፈለየና መበል 16 ክፋል ዝመስል መበል 17 ክፋልን ናይ መወዳእታን ይቕጽል ዝወደቐ ዝተረፈ በኣፈ ቅዱሳን መላእኽቲ ይተኣርመለይ ስብሐት ለእግዚአብሔር።